سمجھ نہیں آندی۔ میݙا بلڈ ہائی تھیندا کھڑا ہے کہ لو تھیندا ودا ہے، مینوں ہݨ اے سمجھ نہیں پئی آندی۔ سمجھ مینوں کیوں نہیں آندی پئی اس ڳالھ دی جو اس بور دا میݙے کوں ذکر ہی کوئی نہ تھیا ہویا۔ ݙوجھی ڳالھ اے ہے بھئی، بلڈ میݙا ہائی لو اس واسطے تھیندا ودا ہے جو تھانوں مزے دی ہک شے ݙکھیناں اس بور تے۔ تے جیڑھے بور تے میں ڳیا نا، اتھے آکھیا بھئی اے بس آخری بور ہے، ساݙا جامہ چھٹ ویسی۔ اے اس توں جامہ چھڑائیں چا تے وت لڳے ویسوں۔ تے لالا جلے اس بور تے میں آیا نا، اتھے میݙا بلڈ ٻاہوݨ اٹھیچݨ لڳ ڳئے۔ کیویں ٻاہوݨ اٹھیچݨ لڳ ڳیا، تساں آپ انصاف کریا ہے۔ ڳالھ کرو لالا او۔ اڄ تاریخ کے؟ اڄ تاریخ 14 تاریخ دی ویڈیو ہے نے لالا۔ جمعرات دا اڄ ݙینہہ ہے، 14 تاریخ دی ویڈیو ہے نے، 14 تاریخ ہے اڄ۔ تے اے سامݨے تھانوں فصل نظر آندا پئے۔ اے حالے فصل سارا کھڑا ہے، اس نوں کپݨے ہی ہے، ولا اس نوں گݙݨے ہی ہے، ولا اس نوں کڈھݨے ہی ہے، ولا اس تے تھریشر ہی لاوݨی ہے۔ تاں تساں مینوں کمنٹ اچ ݙسائݨا ہے بھائی، آندے پوہ تائیں اساں برسر آ ویساں کہ کونا آساں۔ کم از کم استاد ہے نا جیڑھا میݙا، استاد ظفر، او کم از کم اللہ پاک اس دے نصیب کرے، تقریباً تقریباً 40، 45 کلے دے نیڑے جیڑھا ہے نا، او کݨک ہی گݙی پیا تے ٻاجرا ہی گݙی پیا ہے۔ تے جس دے وچ نا او سسٹم چلیندا ہے، 40، 45 کلے دے برسر آوݨا، تساں آپ ݙیکھو۔ السلام علیکم دوستو، میں ثمر عباس، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جلال ولال۔ اڄ دا جیڑھا میݙا ولاگ ہے، اڄ میں کل والی ویڈیو تھوں اڄ وت شہر آیا کھڑا میں اتھے۔ میں آکھیا شہر دے کم کریا تے اڄ ساݙے کول رش ہی زیادہ ہو ڳیا تے کݨک ہی سماوݨی آئی۔ تے اے سامݨے عبدالغفار کھڑا ہے۔ اچھا۔ وت کئی ڳالھ تاں سݨائی کر چا۔ اچھا۔ ویڈیو تے کراں ڳالھ نہیں کیتی۔ تے توں آکھ چا، آکھ ویڈیو تے لائک تے کیتی کرو آکھ۔ نہ۔ ہاں۔ اے سامݨے ہݨ ٹریکٹر دا کے کھلا پیا ہو؟ کے کھلائی پیا ہے؟ اچھا، عمران دا ٹریکٹر آیا کھڑا ہے، اے گیئر پلی والا کھلائی کھڑا ہے، تھریشر لاوݨی ہے، پچھلا پلی نہیں چلدی، اے اس دا نظام چلائی کھڑا ہے۔ اے استاد دے سر ٻیٹھا ہے، ہک مستری ٹریکٹر والا۔ ہیں؟ لٹی والا ٹریکٹر جیڑھا ہے نا۔ کہیں نوں؟ استاد نوں۔ پوری آنا عمران، اتھے رنگ ݙیکھ ݙوہاں ڄݨیاں دا، تے اتھے ݙیکھ۔ ہیں؟ ڳالھ کر۔ استاد جی، ٹریکٹر دا کیا کھولی پئے؟ ہیں استاد عبدالرحمان؟ ڳالھ نہیں کریندا۔ ٹریکٹر دا کیا کھولی پئے؟ پلی گیئر ٹاپر۔ اچھا، فٹ ہو ویسی اڄ؟ اللہ دے حکم نال، نصراللہ دی دعا نال۔ نصراللہ دیاں دعاواں نال۔ ادھا کم تاں استاد کریندا پیا نا۔ ادھا کم سارا ایسے کرݨا ہے کیا؟ اچھا۔ اے او کلی وچوں کڈھدا پئے، اے استاد عبدالرحمان دا شاگرد ݙیکھ گھنو نا پہلے۔ کھلدا کیوں ہے بڑا؟ اڄ پریشان کیوں کھڑا ہے؟ نہیں، نہیں، کائی پریشان۔ اڄ توں کیوں پریشان کھڑا ہے؟ اڄ تینوں، نہیں، اڄ تینوں پریشانی ہے، صحیح کر، کیڑھی پریشانی ہے؟ اڄ توں مونجھا کھڑا ہے۔ اچھا۔ اے ساݙے کول رندا کھڑا ہے تے اے موٹر سائیکل کھڑا ہے تے اڄ میݙا استاد اے سامݨے مصروف کھڑا ہے۔ اے کیوں چا کھڑی نے توں؟ اے بندہ ݙیہدے پئے ہو، اے بندہ جیلے چھٹدا ہے کوئی نہ کوئی اوزار، اساں ڳول ڳول تھکے ہیں، کیوں چا کھڑی نے اوزار؟ لوڑ آئی۔ لوڑ آئی۔ اچھا، اساں پچھوں ڳول ڳول تھک پونے ہیں تے توں چیندا تے منہ کر وینے۔ اچھا، اچھا، ویڈیو لائک تے کیتا کرو۔ بیان ٹھیک ݙیندا ہے۔ استاد جی کو 45 کلہ واہ کھڑا سا۔ ہاں۔ پتہ نہیں یار، اے ہݨ دکان اچ وڑنا ہے۔ اے ہݨ ہر شے جلال ولال کر سٹی نے، ہݨ بندہ ونڄے کݙوں؟ او کھلو بڑا، ہک منٹ صبر کر۔ اے ہر شے کیویں جلال ولال کر کے کھلاری نے، سمجھ کائنی آندی، بندہ وڑے کݙوں۔ او بڑا، اے کیویں جلال ولال کر کے کھلاریاں نے گݙیاں۔ اے ہݨ میں کݙوں ٹپاں، ونڄݨا دکان اچ۔ کائی سمجھ نہیں آندی، ایݙو ہی راہ بند ہے، ایݙو ہی بند ہے۔ اے تاں جلال ولال ہو ڳئی ہر شے۔ میں کتھوں وڑاں؟ تھریشر دے تلوں؟ ہاں، تھریشر دے تلوں۔ ہاں، اتھوں۔ نہیں، اے بڑا اتھوں کراہیں ڳلدے ہی میں۔ اے لالا ہر شے جلال ولال کر سٹی نے۔ سمجھ نہیں آندی، میں اتھوں دکان اچ نہیں ڳیا تھیندا۔ ایں کھلاریاں نے گݙیاں۔ اے ایݙو راستہ پیا ہے۔ اس راستے نال وینے ݙیکھاں، اللہ خیر کرے۔ اے اپݨا دکان تے اپݨا ہے۔ دکان تے اپݨا ہے، لیکن میں اس تھریشر دا ٹاپا چاہندا پیا، اس سامݨے والی دا۔ گݙی نکتی ویندی ہے، ہݨ راہ کھلا تھی ڳیا، اللہ کیتا ہے۔ اے ہݨ کا شے دی کھݙ پئی نے اے سامݨے۔ کا وݙی بلا دی کھݙ ہے بھائی۔ باقی جیڑھا ہے نا ابھا پاسا اس باجرے دا۔ اوئے ہوئے ہوئے، ابھا پاسا بڑا بہترین ہے۔ شو۔ کائی بلا ایݙو کھڑکدی ہے او۔ لدھڑی، لدھڑی، لدھڑی۔ لدھڑی، لدھڑی، لدھڑی۔ اوئے ہوئے ہوئے۔ اے جیڑھا ہئی نا، اے لما پاسا تھیندا پیا نے اورلا، جیݙوں میں اے ویڈیو بݨیندا کھڑاں، اے تقریباً تݙاں ہا وی اوکا کچا ہئی۔ یعنی اے ہݨ سٹا کھڑا ہے نا، اس دے اتے بورا ڄما ہویا ہے، بورا۔ تے ولا اے پک ڳیا ہے۔ پکݨ دے باوجود ہی اے سٹا جیڑھا ہے نا، خالی کھڑا ہے۔ خالی کیڑھی وجہ توں کھڑا ہے؟ اے چڑیاں وی شے کائنی چھوڑی اس واسطے۔ چلو، انہاں دیاں دعاواں نال ہی تاں چل ٹھیک تھی ویندا ہے۔ او پہلی ویڈیو وچ میں سٹی آئی۔